به ضرور چاهيندو ته ٺاهه ٿي وڃي. پر مان جوان پٽ جو خون لوئڻ ڪنهن کي به ڪونه ڏيندس. ادا، تنهنجي جوان پٽ جي خون جو پلان ٿي چڪو آهي. ٺاهه ڪيو هاڻي وڌيڪ ماڻهو نه مارايو. منهنجي پٽ جي پلاند ۾ جيسيتائين رهزن ۽ ڪڪر کي نه ماريندس نه، تيستائين حساب برابر ڪو نه ٿيندو. رهزن جي پٺيان منهنجو پٽ سوڍل آهي. تون پڪ سمجهه ته مختيار جي پلاند ۾ رهزن کي ئي ماريو ويندو. جيڪڏهن مراد ٺاهه ڪيو، پوء ئي اسان جا هٿ ڪٽجي ويندا. انهن به ته ٺاهه ڪرڻ کان پوء دوکي سان اسان جو همراهه ماريو آهي. ڇا اهو ئي دوکو اسان انهن سان نٿا ڪري سگهون؟ ان دشمني کي جيترو به اڳتي گهليندؤ نه ته نقصان ۾ ئي ويندؤ. مائي حنيفان تون گهر سنڀال، ٻاهر ڇا ٿو ٿئي اهو مردن تي ڇڏي ڏي. ادا توکي وري به هڪ چڪر مراد سان ڳالهائڻو پوندو ته ٺاهه ۾ ڪا به تڪڙ نه ڪري. هنن جا به ٻه مڙس مئل آهن، ٺاهه لاء هو به تڪڙ ڪونه ڪندا. خبر آهي، خبر آهي، هو به پلاند جو سوچيندا، پر اکيون پوري اسان به ڪونه هلنداسين. جيڪڏهن مراد ٺاهه ڪري ٿو ته هن کان پهريائين مان ڪڪر ۽ رهزن کي پورو ڪري ڇڏيندس. انهيء کان پوء ٺاهه ٿيو ته ڪنداسين. ادا عالم ته مڙس مارائيندو. خير گهر خير گهر نڀاڳي رن، دعا ڪر ته ان دشمنن کان پلاند ڳائي وڄائي وٺون. ادا ادا ڳوٺ طرف پوليس جي موبائل پئي اچي. اڙي ڀڄندو ته ائين ٿو اچين، پوليس ٿي اچي يا راڪاس ٿو اچي. مون کي ته پڪ هئي ته اسان جي مٿان ڪيس داخل ضرور ٿيندو، پر پوليس اچڻ ۾ ايتري دير ڇو ڪئي؟ هاڻي توهان ائين ڪيو جو سڀ سائيڊ تي ٿي وڃو. ادا پوليس کي مان ۽ ادا علي خان هٿ ڏيون ٿا. ريس چاهيندو ته ٺاهه ٿئي. مان جيڪڏهن ٻاهر هوندس ته ٺاهه ٿي نه سگهندو. ان ڪري ريس به اهو ئي چاهيندو ته مان لاڪب ۾ هجان. هاڻي توهان سائيڊ تي ٿي وڃو. باقي پوليس کي مان پاڻ منهن ڏيندس. هاڻي ٻول تو ته ڪهڙي خبر کڻي آيو آهين؟ بابا سائين حملو ڪري چڪا آهيون پر منصور خان تي ڪو به فرق پوڻ وارو ناهي. ڪم کي جاري رکو. نيٺ ته اهو منصور خوفزده ٿي مون وٽ هلي ايندو. بابا سائين منصور خان ڊڄڻ وارن مون ناهي. چئو ته پورو ڪري اچان هڪ ئي ڌڪ ۾. خبردار جو منصور خان کي ڪو وڏو نقصان پهچائڻ لاء سوچيو به اٿئي نه ته اصلي تباهه ڪري ڇڏيندوسانء. جيترو چيو آ وري اوترو ڪر. بس. سمجهي ويس بابا سائين. اوهان جو حڪم اکين تي. هڪ ڳالهه سوچي ڇڏيو ته منصور خان جي اڳيان توهان کي پنهنجي شناخت ڪڏهن به ظاهر ناهي ڪرڻي. جي ان جي سامهون توهان ظاهر ٿي پيؤ ته پوء ان کان توهان کي مان به بچائي نه سگهندس. بابا سائين اڃا تائين اسان جي سڃاڻ لڪل آهي. اڳتي به الله سائين ڀلائي ڪندو. ته پوء ٺيڪ آهي. وڃو وڃي پنهنجي ڪم سان لڳو ۽ ها بار بار هتي اچڻ جي ضرورت ناهي. ٺيڪ آ هلو ۽ ها جيڪو خاص ڪم هجي ته اهو فون تي ٻڌائي ڇڏجو هلو. ائين ئي ٿيندو بابا سائين. صوبيدار صاحب مان پنهنجي همراهن مان توکي ڪنهن جو به هٿ ڪونه ڏيندس. باقي جيڪڏهن مون کي وٺي هلين نه. ته مان حاضر آهيان. مراد جيڪڏهن توکي گرفتار ڪرڻو هجي ها. توکي ٻن ڏينهن جي مهلت ڪونه ڏيون ها. جنهن ڏينهن ڪيس داخل ٿيو هو نه، انهي ڏينهن توکي قلعي لاڪپ ڪيان ها. پر مير شاهنواز ڊي ايس پي مٿان زور وڌائي ڇڏيو ته مراد کي گرفتار ناهي ڪرڻو. ڳالهه صاف صاف ٻڌائين. پنهنجي همراهن جو هٿ مان توکي ڏيڻ وارو ڪونه. مراد تون اسان کي مجبور پيو ڪرين. ڌڻين جو زور آهي. توکي پنهنجا همراهه پيش ڪرڻا پوندا. جيڪڏهن ضد تان نٿو لهين نه ته پوء مان شاهنواز خان سان ملان ٿو ۽ پنهنجي همراهن کي ان جي حوالي ٿو ڪيان. پوء ان جي مرضي آ ته اهو تو وٽ همراهن کي پيش ڪري يا نه. جيڪڏهن رات تائين تنهنجا همراهه پيش نه پيا ته مون کي مجبورن تنهنجي گهر جي مٿان ڇاپو هڻڻو پوندو. صوبيدار! جيڪڏهن منهنجي گهر ۾ ڇاپو هنيئي ته مان تنهنجي لاء هي ڌرتي سامهون ڪري ڇڏيندس. توکي زنده ڪڏهن به ڪونه ڇڏيندس. سئوٽ، توهان گاڏيون سائيڊ ڪري مراد جو انتظار ڪيو. مان رئيس شاهنواز جي بنگلي تي هلان ٿو. مان اتي مراد کي گهرائيندس. پر هڪڙي ڳالهه ياد رکو. زنده واپس نه وڃي. سوٽ، اڪيلو تون اوطاق تي نه وڃ. مٺڻ يا ٺاري کي پاڻ سان گڏ وٺي وڃ. پلاند ۾ هو اسان جا ٻه مڙس ماري چڪا آهن. هاڻي اڳرائي هو ڪڏهن نه ڪندا. ان ڪري مان چوان ٿو ته توهان منهنجو کڏڪو نه ڪيو. جيئن فائرنگ ٿيندي، مان اتان نڪري ايندس. پر ياد رکجو، مراد توهان کان زنده نڪري واپس نه وڃي. مراد زنده واپس نه نڪرندو. مراد ته ڇا، پر ان سان جيڪو به گڏ هوندو نه، ان کي پورو ڪري ڇڏينداسين. جيڪڏهن ڪم ٿي وڃي نه ته ٽئي ڄڻا موٽر سائيڪل تي ڳوٺ نڪري هلجو. مان به اوڏانهن نڪري ايندس. ٺيڪ آ. اڌروائيز. اوهان گاڏين کي سائيڊ تي ڪيو. مان مراد جي موت جو ڦندو تيار ڪيان. مٺي، آخر تون مون سان ملڻ کان ڇو پئي ڪترائين؟ توکي چيم نه هي ملڻ جو مناسب وقت ناهي. توکي ملڻ لاء مان پاڻ فون ڪندس. تنهنجي ان وقت اچڻ تائين مان انتظار نٿو ڪري سگهان مٺي. انتظار؟ انتظار نٿو ڪري سگهين ته پوء مون کي وساري ڇڏ. توکي وسارڻ منهنجي وس ۾ ناهي مٺي. ها جيڪڏهن منهنجي ساهه جي تند ٽٽي پئي. پوء مون تي ميار ناهي. پوء توکي وساري سگهان ٿو. پوء انتظار ڪر. توسان ملڻ لاء ته مان انتظار ڪيان. جيترو تون چوندين مان اوترو انتظار ڪيان. پر مٺي پنهنجو نالو ته ٻڌاء ته تون آخر آهين ڪير؟ جيئن توکي مان پنهنجو ۽ بابا جو نالو ٻڌايان. ته تون اچي منهنجي در تي بيهين. واعدو ٿو ڪيان، پڪو واعدو، تنهنجي در تي نه ايندس مٺي. پوء اهو ضد ڇا لاء؟ ٿوري گهڻي سڃاڻ ته هجي نه. آخر مان جنهن سان محبت ڪيان ٿو، ته ان جو نالو ڇا آهي؟ مون کي تنهنجي نالي جي خبر آهي، ڇا اهو ڪافي ناهي؟ رئيس منصور خان اهو ئي آهين نه، جنهن جي مٿان ٽي چار چڪر حملو ٿي چڪو آهي. ڇا؟ پوء مون متعلق پوري ڄاڻ رکي ٿي ۽ مون کي مون کي ان جي نالي جي خبر ناهي. ڪٿي مون مٿان حملا ڪرائڻ واري ڇوڪري اها ته ناهي؟ هاڻي ان متعلق پوري ڄاڻ حاصل ڪرڻي پوندي ۽ ان ڪم لاء ان ڳوٺ جو ڪو خاص ماڻهو پاڻ سان ملائڻو پوندو. اچي ويو منهنجو پٽ مٺو، اچي ويو. لڳي ٿو ته اڄ ساري سبزي کپائي گهر پيو موٽيو ٿي. بابا، اڌ سبزي خراب ٿي وئي، جيڪا بيراج ۾ لوڙي آيو آهيان، باقي ڪجهه سبزي کپائي آيو آهيان. ادي، پاڻي ته پيار. اڙي نڀاڳا، وري ڪهڙي ڀاڄي خراب ڪري موٽيو آهين؟ بابا، پالڪ ۽ ڌاڻا جيڪي گرمي ۾ سڙي راک ٿي ويا، اهي بيراج ۾ اڇلي آيو آهيان، ڪير وٺڻ لاء تيار به نه هو. اڙي توکي ڪيترو سمجهائيندو آهيان ته اها نازڪ ڀاڄي نه کڻ. بابا، گيراهڪ گهرن ٿا، وٺڻي ته پئي ٿي نه. آري. پوء اتو ئي گراهڪن هي جوتو لوئي بسم الله ڪيان. ڪمائي ٿو چارنا ۽ نقصان ڪري اچي ٿو ٻارنا. هاڻي نقصان ڪير ڀريندو؟ ادي، تون سمجهاء بابي کي، ڪم تي وڃ تڏهن به گهپي، نه وڃ تڏهن به گهپي. ادا، تون ۽ بابا ته ڪڏهن به نه ٺهندو. جيڪڏهن هي ٻه رپيا ڪمائي اچي ته مان ڇو ڇتو ٿيان. هن جو مان هميشه نقصان ئي ڀريو آهي. هن چڪر تنهنجو ڀاء خود پگهار کڻي اچي ته توهان ٻنهي کي ڪراچي موڪليندس، اتي ٻئي وڃي ڪمائجو. بابا، مون کي لاچار ڪونهي جو پرديس وڃي ڪمايان. اڙي اهو پرديس آ؟ اڙي هي بيٺو اٿئي ڪراچي هي. پوء تون ڇو نٿو وڃين، هي بيٺو آ ته. اڃا مان وڃان، هن وڇي ڏاڙهي ۾ به مان وڃان، باقي توهان هتي ڇا ڪندؤ، کٽا کوڙيندؤ. پوء ڄڻيو ڇو هئي؟ ڄڻيو ڇو هئي؟ جيسيتائين مان هتان مطمئن ٿي نه ويندس. ايسيتائين مان پنهنجي سئوٽ ڪڪر کي مطمئن نه ڪري سگهندس. ان ڪري مراد سان ڪجهه لفظ ڳالهائڻ لازمي آهن. ڏسو بابا، توهان ٻئي منهنجا بازو آهيو ۽ مان نه چاهيندس ته توهان ٻئي پاڻ ۾ وڙهي ڪري مون کي ڪمزور ڪيو. ان ڪري توهان کي هڪ ڪرڻ لازمي آهي. رئيس شاهنواز، اسان کي هاڻي هڪ ٿيڻ جو خواب توهان ڇڏي ڏيو. ها باقي هڪ جاء تي الڳ الڳ رهڻ سان توهان روڪي سگهو ٿا. باقي بارود جي باهه کي توهان ڪڏهن نه روڪي سگهندؤ. ۽ جڏهن به آمهون سامهون ٿينداسين ته بارود جي باهه ته ضرور هلندي. ان بارود جي باهه کي ئي ختم ڪرڻ جي لاء ته مون توهان کي هت گهرايو آهي. بولو، وڃ بابا، مراد کي وٺي آ. حاضر بابا سائين. ۽ ها، صرف مراد کي ۽ ٻيو ڪنهن کي به نه آڻجان. صرف مراد کي ئي پاڻ سان گڏ وٺي ايندس بابا سائين. ۽ هن سان اها ڳالهه نه ڪجان ته ڪو هتي رهزن ويٺل آهي. مان ٻاهر نه آهيان بابا سائين، اها ٻاراڻي ڪونه ڪندس، مان ڪچي اوطاق تي مراد کي وٺي ايندس. بابا منٺار، تون به هل هوڏي ڪچي اوطاق تي، هلي موڙا ٻوڙا رکرائي، سيٽنگ ڪرائي، اسان به اچون ٿا، مراد اچي ته. ٺيڪ آ بابا، مان وڃان ٿو اوطاق طرف. شاباس. جيڪو هميشه لاء اسان کان وڇڙي ويندو آهي، ان جو ڏک اسان جي دل ۾ ڪجهه ٽائيم لاء هوندو آهي ۽ جيئن ئي وقت گذرندو آهي، اسان جي دل مان ڏک به هليو ويندو آهي. پر جيڪو زنده به هجي ۽ اکين جي آڏو به هجي، دلاسن جي پهچ کان پري، ڏکن ۽ سورن ۾ هجي، ان جي ڳڻتي روئاري ٿي. ڇا توکي نٿو لڳي ته مان روز وک وک توکان پري پئي ٿيندي وڃان؟ تون پنهنجي پاڻ کي اجايو ٿي اڪيلو ڀانئين سوٽ. تنهنجي وجود کي مضبوط ٻانهن جي گهيري ۾ رکيو آهي. جيڪي توکي پاڻ کان ڪڏهن به پري ٿيڻ ڪونه ڏيندا. پوء ڇو تو تي اداسي جا پاڇا ڇائجي ويا؟ هم؟ ختم ڪري ڇڏ ان خوف کي، جيڪو تنهنجو وجود ۾ اچي ويو. تنهنجي چهري تي اداسي جون لڪيرون مون کي ڪائرتا ۽ بزدلي جو احساس ٿيون ڏيارين. هي سوڍل تنهنجي مٿان سر به قربان ڪري سگهي ٿو. پر توکي ڪڏهن به اڪيلو ۽ بي سهارا نٿو ڇڏي سگهي. تنهنجي نانء جي پوتي منهنجي سر مٿان آهي ۽ مان پاڻ کي اڪيلو ۽ بي سهارا نه پئي سمجهان، پر توکان ڌار ٿيڻ جو ڏک منهنجي دل ۾ گهر ڪري ويو آهي ۽ شايد تون به مون کي وساري ڇڏيو آهي. نه گل پري نه. جڏهن اسان جي عمر گڏيون پرڻائڻ جون هيون ۽ جڏهن تنهنجي گڏي سان منهنجو گڏو لائون لهڻ جي لاء آيو هو نه، انهي وقت تنهنجي سر جي مٿان منهنجي نالي جي پوتي رکي وئي هئي ۽ ان ڏينهن کان وٺي مان توکي پنهنجي ڪنوار سمجهندو آيو آهيان. پوء مان پنهنجي عزت کي ڪيئن ٿو لڄائي سگهان؟ هم؟ ڇو روڪي سوٽ؟ اڄ مراد کي ختم ڪرڻ جو سٺو موقعو هيو. ان سان گڏ مولو به هيو. جيڪڏهن مولوء کي ڪو نقصان پهچي وڃي ها ته رئيس جي سڌي سئين اسان سان دشمني ٿي وڃي ها. جيڪڏهن واپس ڪمدار مراد کي ڇڏڻ وڃي ته پوء؟ پوء ان کي رستي تي بيهاري ڪمدار کي لاهي ان کي روانو ڪنداسين. پوء مراد جو ختمو پڙهنداسين. اهو تڏهن ٿيندو جڏهن مراد واپس هنن رستن سان اچي. جيڪڏهن زمين واري رستي سان گهر هليو ويو ته پوء؟ سوٽ، رهزن اسان کي آگاهه ڪندو رهندو ۽ ڪجهه به ٿئي مراد کي زنده وڃڻ ڪونه ڏينداسين. اسان ٽن مان هڪ کي ريس جي اوطاق جي لڳ وڃي بيهڻو پوندو. سئوٽ، مان ان طرف نڪري ٿو وڃان. جيڪڏهن ان رستي سان مراد آيو ته مان اوهان کي فون ڪري آگاهه ڪندس. پوء تون ان طرف نڪري وڃ. تون اسان کي ڄاڻ ڏيندو رهجان ۽ اسين توکي ڄاڻ ڏيندا رهنداسين. ٺيڪ آ سئوٽ. پر مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته مير شاهنواز خان جو آخر سوٽ ۾ اوچتو ڪهڙو ڪم پئجي. جيڪڏهن مير شاهنواز مراد کي گهرايو آهي ته ان ۾ ڇا ٿي پيو؟ بابا، مير شاهنواز خان جي مٿان ڀروسو نٿو ڪري سگهجي. سئوٽ، رئيس ادا سان ڪڏهن به دوکو ڪونه ڪندو. پيرل، تون مير شاهنواز خان جي فطرت کان واقف ناهين. منهنجو ته پورو پورو شڪ آ. سوٽ مختيار کي مارائڻ ۾ ان جو پورو پورو هٿ آ. سوڍل صحيح پيو چوي. رئيس شاهنواز جي مٿان منهنجو شڪ وڃي پيو. جيڪڏهن مير شاهنواز خان جي مٿان ڀروسو نٿو ڪري سگهجي ۽ هو ڌوڪي ڏيڻ جي ڪوشش ڪندو ته پوء اسان کي ڳوٺ جي ٻاهران هٿيار کڻي هلي بيهڻو پوندو. ها سوٽ، هٿيار کڻو ۽ اسين ٻاهر نڪري ٿا هلون. ڪٿي ائين نه ٿئي جو سوٽ جي مٿان مصيبت اچي وڃي ۽ اسان هتي ماٺ ڪري ويٺا هجون ۽ پوء سوٽ کي بچائڻ به ناممڪن ٿي ويندو. سوڍل پٽ، مير شاهنواز خان مراد کي دوکي ڏيڻ جي غلطي ڪڏهن به ڪونه ڪندو هو. خدا ڪندو ته مير شاهنواز خان سوٽ کي ڌوڪو ڪونه ڏيندو. پر پوء به اسان کي پنهنجي پوري تياري ڪرڻ گهرجي. اٿو، هٿيار کڻو ۽ ٻاهر ٿا هلون. اچو. ادا سوڍل صحيح پيو چوي. اسان کي پاڻ هن وقت پنهنجي پوري هوشياريء سان رهڻو پوندو. ادا دشمن پنهنجي پلاند جي تاڙ ۾ هوندو. ريس، جنهن ڳالهه جو توهان مون کان اعتبار وٺڻ ٿا چاهيو نه، اصل ۾ اهو اعتبار ته رهزن کي ڏيڻ کپي، ڇو ته اسان جو ماڻهو رهزن جي ڳوٺ ۾ مئو آ. ڏسو بابا، ان ڏينهن توهان جي سامهون مان هنن کان جهڙتي ورتي. پر هنن وٽان ته ڪوئي هٿيار برآمد نه ٿيو. ريس، ڳوٺ رهزن وارن جو، گهٽيون گهر انهن جا، گولي ڪهڙي طرف کان آئي؟ اهو نه اندازو توهان لڳائي سگهو ٿا، نه ئي وري اسان. مان پنهنجي پوري ڀروسي سان چوان ٿو ته گولي هنن جي همراهن کان لڳي آهي. اسان جي ڪنهن به همراهه گولي ناهي هلائي. رهزن، جيڪڏهن انهيء ڳالهه جو تون اعتبار ڏين ٿو نه، ته پوء ائين سمجهه ته منهنجا ٻئي خون ڇٽا ۽ تنهنجي ٻن خونن جو مان حساب ڪتاب ڏيڻ لاء تيار آهيان. هاڻي ٻڌاء رهزن، تون ڇا ٿو چئين؟ ٺيڪ آهي رئيس، مون کي ٻن ڏينهن جي مهلت کپي. مان پنهنجي همراهن کان پڪ وٺي وٺان. جيڪڏهن هو بي ڏوهي آهن ته مان مراد کي اعتبار ڏيندس. جيڪڏهن هو ڏوهي آهن ته اها ڳالهه به مان سڌي ڪندس. جيڪڏهن مراد کي اڃا به منهنجي مٿان شڪ آهي ته هنن جي همراهه کي مون مرايو آهي ته پوء مان اعتبار ڏيڻ لاء تيار آهيان ته مون کي ڪا به خبر ناهي. ٻن ڏينهن جي مهلت اٿئي. ٻن ڏينهن کان پوء اچي گواهي ڏجانء ته منهنجي همراهه جو قاتل ڪير آ. ٻه ڏينهن تون زنده هوندين ته اها گواهي وٺندين. تو لاء تنهنجي موت جا فرشتا مان واٽ تي ويهاري آيو آهيان. بولو. جي بابا سائين. بابا جلدي ڪر گاڏي ڪڍ، مراد ڪاوڙ ۾ ويو آ، کڻي وڃي ان کي گهر ڇڏي آ. مراد جو ايترو ته گهر پري ناهي جو هو پنڌ پهچي نه سگهندو. مولو کي توهان مون سان گڏ ڇڏيو، ڪٿي سوڍل وارا منهنجي انتظار ۾ نه هجن. جيڪڏهن مولو گڏ هوندو ته هو ڪجهه نه ڪري سگهندا. بابا سائين ڇا حڪم آ؟ ٺيڪ آ مولو، تون رزن سان گڏ نڪري وڃ. بابا سائين هن کي ته پورو ڪري ڇڏيو تان. پيرل پيرل جلدي ڪر بابا گاڏي ڪڍايا اڄ شاباس. حاضر بابا سائين مان گاڏي ڪاهي ٿو اچان. مالڪ خير ڪري جي مراد مري پيو ته وڏي تباهي ٿيندي. اسان کي ٺاري جو انتظار ڪرڻ گهرجي. اسان کي نڪرڻو پوندو. پورو ڳوٺ ڪڍائي جي هتي رهياسين ته پڪڙجي پونداسين. پر ٺاري جو ڇا ٿيندو؟ ٺارو هوشيار ماڻهو آهي. پاڻ پهچي ويندو. ڪاهي گاڏي. مون کي بڻيا نه دشمن هجي ڪاڏي خدا کي مڃ مون کي لڪاء مون کي لڪاء. حيدرين کي سنڀال ٻاهر مسئلو ٿي پيو آهي بابا کي آگاهه ڪر. در کول مان ٿو چوان در کول ۽ اسان جي دشمن کي اسان جي حوالي ڪر نه ته سينو پلوڙ ڪري ڇڏيندوسانء. توکي خبر ناهي اتان ڪنهن جي آ. مان ڪنهن جو ماڻهو آهيان. ٺاري اسان جي ڳوٺ مٿان حملو ڪيو آ. تون ڇا ٿو سمجهين اسان ٺاري کي بس ڪنداسين. دروازو نه کليو آ نه کلندو. مان ٿو چوان در کول. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.